Ok, هنكفي avec des primitives. Donc, calculer les primitives suivantes I1, I2, I3. Donc, pour la primitive I1, comme vous voyez là, il faut faire une intégration par partie. On est obligé de prendre V' égale 1 sur radical x moins 1. Donc, V égale 2 radical à x moins 1. Et U égale 1 sur l'un à x, يعني U' égale 1 sur x. Et par conséquent, la IPP شو بتعطينا U fois V, donc 2 radical à x moins 1 ضرب لن للx moins intégrale à U prime V, donc 2 intégrale à radical x moins 1 على x. هسمي هذا البريميتيف G1 واشتغلوا لحال. G1 هون عندي بريميتيف أبليان فهاخد changement de variable t égale radical à x moins 1. بجيب ال x en fonction de t بصير عندي x égale t carré plus 1, donc dx égale 2t dt. دونك جي ان شو حيصير؟ بحط كل شيء بقيمته، مطرح الراديكال اكس موان حطينا تي، مطرح الاكس حطينا تي كاري بلس 1، مطرح الدي اكس حطيت 2 تي دي تي، دونك صار عندي 2 انتجرال لتي كاري على تي كاري بلس 1. هون مثل ما تعودنا على طول بنقسمها بنزيد ونقص واحد، وبالتالي بتصير 1 موان 1 sur تي كاري بلس 1. البريميتيف لل 1 هي تي، بريميتيف لل 1 sur تي كاري بلس 1 هي arc tangent تي avec t égale radical x موان 1. OK? Donc ça, c'est l'intégrale G1 وبصير I1 هو leur somme totale. بالنسبة لل I2 I2 هو اللي معطينا إياه هو انتجرال لل t dt على 1 plus t au carré. كمان هون زدنا ونقصنا واحد فصار عندي 1 plus t moins 1 على 1 plus t au carré. بنقسم النيميراتور صار عندنا 1 plus t على 1 plus t au carré يعني 1 sur 1 plus t ناقص 1 sur 1 plus t au carré. 1 sur 1 plus t البريمتيف لها بنعرفها هي لن ل 1 plus t moins 1 sur 1 plus t carré البريمتيف لها هي plus 1 sur 1 plus t. اوكي. هلا بالنسبه للايتروا اللي هو فراكسيون راسيونال تريجونومتريك لازم نطبق بيوش. بنلاحظ هون اذا انا باخذ دبليو اللي هي سينوس اكس، هي الفانكشن سينوس اكس دي اكس على سينوس اكس بلس كوسينوس اكس او كاري ضرب كوسينوس اكس، بنلاحظ انه الانفاريونس اي وحده بتظبط البي بلس اكس، دبليو لاتول بي بلس اكس هي دبليو دو اكس، فاذا لازم ناخذ تي ايجال تانجنت اللي هي كمان شو اذا بنجيب لها دي تي بتطلع دي اكس على كوسينوس كاري. فاذا لازم نحسب كل شيء اون فونكسيون دو تانجنت. شو جيت عملت؟ اخذت من هذا الكاري اللي جوا البارونتيز اخذت فاكتور كوما كوسينوس اكس تظهر لبرا كوسينوس كاري اكس، صار عندي جوات البارونتيز سينوس اكس على كوسينوس اكس بلس 1. هلا الكوسينوس اكس اللي هون طلعتها لفوق مع السينوس صار سينوس على كوسينوس دي اكس على طانجنت اكس بلس 1 ضرب كوسينوس كاري. هلا صار فيي اعمل شونجمون دو فاريابل لانه صار عندي تي اللي هي سينوس على كوسينوس هي طانجنت، دونك تي على 1 بلس تي او كاري، ومطرح الدي اكس على كوسينوس كاري حطيت دي تي اللي هو مين هيدا اللي هو اي 2 اون لا ديجا calculé. Donc, بس avec t égale tangente. يعني c'est la valeur de U2 بس مطرح t بدك تحطه tangente. شو كان اللي هو ال U2؟ لن لل 1 plus t plus 1 على 1 plus t. يعني لن لل 1 plus tangente plus 1 على 1 plus tangente plus t. لأنه مطرح هو الفالور لل U2 بس مطرح t بدنا نحط tangente. OK. Voilà pour cet exercice. Pour l'exercice numéro 6, soit donc nous avons les quatre primitives suivantes. Donc, calculer I1 اللي هي لن للx intégrale لن x على radical x. U2 هي arc tangente للراديكال x. arc tangente للراديكال x. Et I3 هو intégrale dt على t1 plus t au carré. Et I4 هي intégrale la tangente x على 1 plus cosinus carré x dx. Donc, calcul de I1 كمان بدنا نعمل intégration par partie. أخذت ال v' هي 1 sur radical x, donc v égale 2 radical x. U' هي لن للx، سوري ال U هي لن للx يعني U' هي 1 sur x. نعمل IPP, donc U fois v 2 radical x لن للx moins U' v يعني 2 radical x على x. راديكال x على x هي 1 sur راديكال x. شو البريميتيف لل 1 sur راديكال x؟ هي 2 راديكال x، وبالتالي بصير عندنا وفي عندنا 2 برا بتصير موان 4 راديكال x. هذا بالنسبة لل E1. بالنسبة لل E2 في عندنا انتجرال ارك تانجنت راديكال x. هون انا فكرت اخذ تي راديكال تي ايجال راديكال x اول شيء، بعدين اعمل اي بي بي، او بالعكس فيكم تعملوا اي بي بي بعدين تعملوا شونجمون دو فيرب، ما في مشكله. Donc, هاخد t égale radical x, donc x égale t2, donc dx égale 2t dt. بعمل changement de variable بصير عندنا ال u2 هو arc tangent t، مطرح dx حطيت 2t dt يعني 2t arc tangent t dt. هلا هون بدي اعمل اي بي بي.
حياخد أكيد ال V' هي 2t donc V égale T2. U هي arc tangenté يعني U' هي 1 sur 1 plus T2. OK? Donc I2 صار هو U fois V, donc T carré arc tangenté moins intégrale la U' V. اللي هي T2 على 1 plus T2. هلا T2 على 1 plus T2 نقسمها بتصير 1 moins 1 sur 1 plus T2 يعني T moins arc tangenté. ما ننسى نرجع نرجع T بقيمتها اللي هي راديكال X يعني صار عندي X arc tangente radical X moins radical X moins arc tangente la radical X plus une constante C. OK, voilà pour l'intégrale I2. Pour I3 شو عنا إياها I3 dt على T1 plus T2. On لازم أعمل décomposition en éléments simples. Comment on décompose cette fonction? On la décompose comme A sur T plus BT plus C sur 1 plus T2. OK? Avec A égale à 1, B égale à moins 1 et C égale à 0. ليش؟ من هون إجوا هول نعمل par identification. بكل بساطة نعمل par identification. Donc, إذا عملت par identification في الدينوميناتور comme par identification بيطلع عنا ال A égale 1, B égale à moins 1. Donc, بتصير عنا ال 1 sur T 1 plus T carré بتتقسم 1 sur T moins T على 1 plus T2. شو البريميتيف لل 1 sur T هي لن ل T. شو البريميتيف لل T على 1 plus T2 هي 1 demi لن لل 1 plus T2. فإذا هلا بيطلع هيدا هو الريبونس للإي 3. أوكي؟ هلا بالنسبة للإي 4 الإي 4 شو هو؟ الإي 4 هو انتجرال إي 4 donc هو انتجرال tangente x على 1 plus cosinus carré x dx. OK, donc c'est une fraction rationnelle trigonométrique. D'accord? Donc pour calculer sa valeur, pour calculer cette primitive, il faut appliquer Bioche. نيجي بناخد الديفرنشال W دي x اللي هو tangente x على 1 plus cosinus carré x dx. بنشوفها عليه انفاريونت بار كوا بنلاحظ انه W للموان x بتساوي W دي x. ليه؟ لانه tangente للموان x هي موان tangente x والدي للموان x هي موان دي x وتحت بالدينوميناتور ما حيتغير شيء. دونك بيوش بيقول لنا خدوا t ايجال كوسينوس يعني ودي t اللي هي موان سينوس x دي x. فاذا نحسب كل شيء en fonction de كوسينوس بطرح التانجنت حطيت سينوس على كوسينوس. هلا بنزل كوسينوس لتحت بصير عندي سينوس x dx على كوسينوس x 1 plus cosinus carré. J'effectue maintenant le changement de variable. Donc مطرح السينوس x dx حطينا موان dt ومطرح الكوسينوس x حطينا t وبالتالي بصير عندنا موان dt على t1 plus t carré. اللي هو مين هيدا؟ هو الانتجرال اي 3 avec السيني موان يعني هو موان اي 3. طلعوا الاي 3 شو كان؟ الاي 3 كان دي تي على تي 1 بلس تي كاري وطلعوا نحن الاي 4 شو طلع عنا؟ موان دي تي على تي 1 بلس تي كاري. هو موان اي 3 بس avec t égale cosinus. يعني c'est la valeur de moins i3 mais au lieu de t on va remplacer cosinus x. OK? donc شو كان هو الاي 3؟ الاي 3 كان هو طلع معنا طلع معنا لن ل t moins 1 demi لن لل 1 plus t2. Donc, I4 هو moins la valeur de cette quantité, parce au lieu de t, il faut mettre quoi? Cosinus. Donc, moins l'un la valeur absolue de cosinus, plus 1 demi l'un la 1 plus cosinus carré x plus une constante arbitraire c. Donc, ça, c'est la valeur de l'intégrale I4. Donc, comme vous voyez, parfois, il vous donne une intégrale, une primitive, بعدين بيعطيكم une intégrale, une primitive rationnelle مثل هون. مثلا اعطينا الاي 3 سالنا عنه بعدين بيسالنا على الاي 4 اللي هو on peut relier I4 avec I3 à l'aide d'un changement de variable. يعني هو بيكون محضر لنا انه بنكون جايبينها للاي 3. اوكي وبعدين الاي 4 شو بيكون هو لما نعمل شانجمون دو فاريابل بيطلع في علاقه بينه وبين الانتجرال اللي قبله ونحن ديجا بنكون حلينه لهذا الانتجرال. اوكي كوم فو فايي اسي ومثل ما مرق معنا كمان قبل شوي بالاكزامبل بالاكزرسيس 5. اوكي يعني سي كوم سا كون ريلي لي انتجرال بيكون هو سالنا اثنين كونسيكوتيف ورا بعض. اوكي لحتى نستخدمهم يعني لانه هون مثل ما شايفين هيدا لو هو ما كان سالنا عنه بدنا نقعد نحن لحالنا نعمل له ديكومبوزيشن واليمون سامبل لحاله بنسميه انتجرال مثلا جي 4 وبنشتغله لحاله ما في مشكله بس هو سالنا عنه هون قبل لحتى دغري يكون نحن شو معنا جوابها للانتجرال ونحطها بقيمتها. Voilà pour cette séance.